سائين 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 منهنجا سائين. اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ. ثاني قمبر واري مرشد، ثاني قمبر واري مرشد، راجن کي رنگ لايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ. ناظرين خبر آهي ڪرمپور مان درگاهه عاليه حسين آباد قمبر شريف جي مرشد مرحوم سيد سائين غلام حسين شاهه بخاري جن جو پوٽو سائين علامه مولانا سيد نصرالله شاهه بخاري بادشاهه سيد گل محمد شاهه بخاري ڪرمپور جي ڳوٺ مير نصرالله خان بجاڻي ۾ حسيني جماعت جي مريدن فقير ثناء الله حسيني، منير احمد گونيو، شمس الدين گونيو، فقير نصرالله گونيو، محمد رمضان حسيني، امام الدين گونيو، رشيد احمد گونيو، خاوند بخش گونيو، رئيس سومر ٻپڙ، پرويز احمد گونيو، شبير علي گونيو، بشير احمد گونيو، امتياز علي گونيو، امداد علي گونيو، نذير احمد گونيو جي اوطاق تي پهتا. سائين کي مريدن قافلي جي صورت ۾ ڪرمپور لاڙي کان ڪرمپور جي ڳوٺ مير نصرالله خان بجاڻي آندو. سائين جي آمد جي موقعي تي مريدن علائقي جي سوين ماڻهن گلن جي ورکا ڪري سائين جو وڏي عقيدت ۽ احترام سان استقبال ڪيو. سائين سيد نصرالله شاهه بخاري مريدن جي بهتري، علائقي جي ڀلائي ۽ خوشحالي لاء خصوصي دعا پڻ گهري. ڪئي ٿس ساري حسيني جماعت کي، ساري حسيني جماعت کي سڏ سيد سيني لايو آ. اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ. مرشد سان وڏي محبت جي. ٻئي طرف سائين علامه سيد نصرالله شاهه بخاري حسيني جماعت جي مريدن فقير الهڏتو لاشاري وٽ پهتو جتي فقير الهڏتو لاشاري حسيني، فقير ڪوڙو لاشاري حسيني، حافظ نويد علي لاشاري حسيني، جاويد علي لاشاري حسيني ۽ ٻين مريدن سائين جو گلن جي ورکا ڪري وڏي عقيدت ۽ احترام سان استقبال ڪيو. سائين مريدن جي بهتري ۽ خوشحالي لاء خصوصي دعا پڻ گهري. وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ، اهڙو ڪامل قدم وڌايو آ. جڏهن به زيارت ٿيندي آ، ساڳي جهلڪ نظر ايندي آ. جڏهن به زيارت ٿيندي آ، ساڳي جهلڪ نظر ايندي آ. صدقو وڃانس اسان جي لئه، صدقو وڃانس اسان جي لئه، ساڳيو مرشد. هوڏانهن سائين علامه سيد نصرالله شاهه بخاري ڳوٺ شادي خان لاشاري پهتو، جتي سائين جي مريدن فقير سومر لاشاري حسيني، ثناء الله لاشاري حسيني، جانب علي لاشاري حسيني، محمد اسلم لاشاري حسيني، الله وسايو لاشاري حسيني، ڪشمير لاشاري حسيني ۽ ٻين گلن جي ورکا ڪري سائين جو وڏي عقيدت ۽ احترام سان استقبال ڪيو. سائين ڳوٺ شادي خان لاشاري جي مريدن جي ڀلي ۽ خوشحالي لاء خصوصي دعا پڻ گهري. سائين علامه سيد نصرالله شاهه بخاري جي آمد جي موقعي تي علائقي ۾ سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا هئا. تنهن کان پوء سائين سيد نصرالله شاهه بخاري جلسي ۾ شرڪت ڪرڻ لاء ڪنڌڪوٽ روانو ٿي ويو. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijarani, G T N web news, ڳوٺ مير نصرالله خان بجراڻي، ڳوٺ الله ڏتو لاشاري، ڳوٺ شادي خان لاشاري، ڪرمپور. واري مرشد، ثاني قمبر واري مرشد، راجن کي رنگ لايو آ. اهڙو ڪامل قدم وڌايو آ، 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 وڌايو آ. اس روي اڇي لڳي نا سروري اڇي لڳي. اس روي اڇي لڳي نا سروري اڇي لڳي. هم فقيرون ڪو مديني، هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لڳي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. دور ٿي تو زندگي بي رنگ ٿي بي ڪيف ٿي. دور ٿي تو زندگي بي رنگ ٿي بي ڪيف ٿي. ان ڪي ڪوچي ۾ گئي تو ان ڪي ڪوچي ۾ گئي تو زندگي اڇي لگي. ان ڪي ڪوچي ۾ گئي تو زندگي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. مين نه جائون گا ڪهين ڀي در نبي ڪا ڇوڙ ڪر. مين نه جائون گا ڪهين ڀي در نبي ڪا ڇوڙ ڪر. مجھ ڪو ڪوئين مصطفيٰ ڪي مجھ ڪو ڪوئين مصطفيٰ ڪي چاڪري اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. ناز ڪر تو اي حليما سرور ڪونين پر. ناز ڪر تو اي حليما سرور ڪونين پر. گر لگي اڇي تو تيري گر لگي اڇي تو تيري جهونپڙي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. رک ديا سرڪار ڪي قدمون پي سلطانون ني سر. رک ديا سرڪار ڪي قدمون پي سلطانون ني سر. سرور ڪون و مڪان ڪي سرور ڪون و مڪان ڪي سادگي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. مهر و ماه ڪي روشني مانا ڪي اڇي هي مگر. مهر و ماه ڪي روشني مانا ڪي اڇي هي مگر. سبز گنبد ڪي مجهي تو سبز گنبد ڪي مجهي تو روشني اڇي لگي. سبز گنبد ڪي مجهي تو روشني اڇي لگي. آج محفل ۾ نيازي نعت جو مين ني پڙهي. آج محفل ۾ نيازي نعت جو مين ني پڙهي. آج محفل ۾ نيازي نعت جو مين ني پڙهي. عاشقان مصطفيٰ ڪو عاشقان مصطفيٰ ڪو وو بڙي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. خسروي اڇي لگي نا سروري اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. هم فقيرون ڪو مديني. की गली अच्छी लगी।